كابزي بمقطع الوام حنتي تحستو مدبيا زلاتنا مچم هيوت حرقوت زملايو كن أنفتكا كابي تبقيسو نابي كيت فاكان فليت كان ستقعزة عوت زخونه هيوت كتمرح تخليخا عب منقد هيوت زي تفتني إنبرز تفتني هيوت كل الزبالي تتصرح سرحون تزرع خايود أنبر تزرع خايو كتصرحه قل اللي يبلعيو سلازي زاك أطيلا تقرب مدمنا الوام نسخي عيخيا وفيركي كرمي قال وانا سومالي كرمي زكستات زكات أما ناب دمتاوي سنت بابينيا هاجر جرز جهري خيدكي هاجر كم نفلتو أبسفل عليه مديات دمتاويو درفتات لو ناب هزبي زرقحو قال ونالو أب إنترنت ويد ما بيتيباتن كالن نكاتاتلو مزنقع تليفوناتي أربيو نبزح حسابات ون يزناقعو كمي عينت حسابات يزمطوني باليو اسكا كمي نيرو كرمي نافتا مدب مسغارنا كرمي نا بزعبا هاجر كذا كن مزرابي جن انت كيف مدلخ اب حبرتسبنا بفلاي دما شجراب زقات مكاغزي استفلالي مصنان عقالات يمزلو حنت كابا ولا دهو ነገር አጋጢም ካውን በተስፋ ክትሰራ ከም ትخل ተረዳና ሽግር መብልሕ ይኻዩ ዝብል ብሂላሎ ኣብ ሕብረተሰብና እዚ ነታ አጋጢም ካደሎ ሽግር በኻመይ ክትሰግረለካ በኻመይ ክትብደሆለካ እንደሕር ሰይርካውን ብመንጽሩ ተሪር ሓያል ብቁዕ ሰብ ኮንካ ካትወጽእ ሃገር ገረዝ ገሄር ድማ ናይዛ ብሂል እዚኣ ኣብነት ኮነ ይኽእል ከም ትዝበልኪ ህይወቱ ብዝያዳ ሓርጎዝጎዝ ዝተመለአ ነይሩ ግን بدقف سرابيتو بدقف بعت بيتو نخلو زقاتمو سجير أبز حج نبلو زلنا درجة بتحو زلو ناتو زجر مكان نجار ندحرالي كجبرو عيكلنيو تبلو نتفتاتون يلا ندارجاينا كنبل نخيل كله نتفتاتي يجبر أبسنات باب إيدا لو بستفرالي إيدا سرحات كم تأولا يسرح زيادة بتمدب كله تراسي سلوندو جن كاو قربتين من مجلس كم زدبلكي أب كله نتفتي يكسات في دخلنا نوعو يشجرو على إلكا كتقاطعو تخيل زخونا عين السراحة ونيلن بزيادة تامدب نداك تدو كله كتردأنا تخيل نعاتقاتي لنا نملس حايش كبدت زقات مكة حتقا بزي قدس قعزو هيوات كتقت المخقال ملالي برتعان حيلنيو بقاندو دما ملالي سلطون حيالن زي تسعادنتن بحري إرتراوي أزي أمنا لهم مدبنا أن لاليكم قاشا بسنكي حدقا مكينا زوردو سنكلنا بديو هيواتو زمرح زرلو نايزي زبلنايو بحر دما آبناتيو هاجر قبرك زي بحيريو زبحال أبو زامج تسدرايو هاجر لعلاونت إرترا أم محلا وابتقبرا داق مايك آلسي أول شامناي زوري هاجراو أغرلوت بمخان أب كفلي أهادو كماندو هاجراو قبو فتيمو كسب كلتشان عسرت حدن أول كفل سراويت حامشان إترا حامشان كوينو أب سفر عليه تفحتات نهاجر أبركتو غيرو أب أحدهم زكايروز نبروس نتبابا والسرحات وني ساتف بمنبارو نزلوا محيزو زلو استفر عليه موياس نتباب سرد كوينو ويو بزي كازون أبتبا أحدو زقبروز نبروس استفر عليه لمعتا وعيوتات أبركت زبلو نتفتات الساتف نيرو تسجنا موتر سايكل هاجر كم كند مويا ممرحي هيواتو استتححزو مويا ايو ازو مويا زدما أب استفر عليه وددرات كددم موتر بشكلتا كسات فوزخ عليو بزي كازي موياتات دراوليكو عمامات تكنيك زرقحة مسمارات إلكتريك مقدطة مستفلالي مسارحيتات زأمسلو موياتات كم زلوون أب استفلالي أقات عميتات كم زنت أفلو من يزقالت أب كم زكوناتات كالو دما مزالومي علايتي برهان غزاي زبلا نبيتو دمكت بانا برهان وسيخاتلو زلا بعلت بيتو أسمايت كفلزجيتا لاليو دحر ليلة أمون نايدونغيون ناب حدرن ولادن كبتحو بقيعوم أب فلما عمتات نايموق حداروم هاجر حدا كبيت حدا أقاطيمو بسنك ز حدا زي كلتا أقارو سئينو كله منقسقاساتو بعربيا كحصر تقسيبو عندنا زسن كلنا زق على عكونات حدا مساقات أمي كافت أم حدا كوتصوان كلو بزي فلاتنا عنده حقوق زهاس قونتي بمنباريو
بسرزي دحيرو فتم حدقة بمحسيت عند حقوة ملمستك قاطمو مخالو يقلت مس عرفتنا خوينا نباتع نيرنا محبر نيرنا عقوب نباتع داخلنا لك باتع مساعتنا يغسلنا هنكيت سنحنا شوعات فرعان شو منتين نيرو تخضع باتع 5 كيلومتر قال مسترفنا حندبت سبيد غيرو انا قاطع محجي هذا بقدميت انا بدحرتي خوفي لنيره ديل لابو I don't know اي كم زي لاش كتقمطل ترى شو اذكروا انا 3 غيزه قال تقمطيلا سوم عدل غيرهم بتصبع قاطعمي تحد اوتسا نبره يدن نقولون تسيرو كتي بحدا كن ولا حنتي كون صبحيتي وفيرو سرهم انا كن وص كلخوي وانا هم زردنا وص كلخو اجي قرب صقم علينا احنا فلوت يبلنا كسب كاب حدغا كنا دحنو طراينا نغوايا صحيبنا قالينا نوصو تقلاطيفنا او يمسلنا انا مغنياتو تانا ميجرشات فلطنس كسحبنا كلو اب حقوي قال ነገር سمعان شو علوات معناتي دحريو قطا اي شو بقى تنكللك مسوصاكو كفيل كغبري كالكنا غاري دحري عقل تشعند 11 ورحت عته مالت سنكل انت خونا جن دحرس تغبرلو صعق اليان كنكنن كمون زي تصعد مورالن دغفن بعلت بيتو دما حدش هيوت كسماقر بقيعو موتونا لونديو بمبال ካብ ዝተፈላለዩ ጎንታት ንዝመጽእ ዝነበረ ፈታን ርእቶታት በዲሆም ኣብ ሓድሕዶም ተስፋ ክሰንቅዮም መሪጾም ኣጆኻ ሓንቲ ካብተን ኣስማይት ተዘውትረን ዝነበራ ናይ ተስፋ ቃላታያ ስለዚ ድማ ንስንክልንኡ ብተስፋን ሞራልን ስድራቤቱ ብቐንዱ ድማ በዓልቲ ቤቱ ክስዕሮ ኣይተጸገመን ኣስማይት ንሃገር ዝዓበየ ጸጋን ህያብን ናይ ፈጣሪያ ብመሓውሩ ክበጽሖን ዘይከኣለ ክልተ ኣእጋሩያ بعيني زيرا أخو سايبلني يبلنسو برهان عيني كانديل جزاي علايتي أنا بلك قلت أنكن سمع ترجم فقري زلو حدار قولي حير رأينا مفتني الشعر ما مالتي شو ورد تمرعينا قالت عن تقول عولينا لنا مالتي عمت قالك يعني راجع بهرق علنا كم زول كفت مجمرة بك عزت السنة سلنير ودحرقن سنكلنا مهانو خردنا بجمرة قربنا نفسي كراجع جميرة هجي كل سبت هيجينا نيرو سون فولت نيرو من أورد خمسة كلكم بقى مزغول وعس انتاي خويني سبزة إنه نيرو أجن كم زي ديت قوله بقى عن إجابير زين برنا نجار هي بنتي شوف ساعتي عقلي زين برنا أنس أبساعتي زي فولت نجاري عقلي هي بنتي عقلي بقى هم عينتي اللي بقى سب بعيشنا أنا جنسح نيرة لحر كم سن حكمنا نيش عدل فتينا نيره اي سلت ان قلمله كم سن كلكم است بقى شور حاجه لخوينا بحكمنا بقى لحر دقي ما يكت بمحاور كاي تخينا بقار كاغلم سمالكو قطا نسمعتي نغيره تا نعي مورال ذهبت مالتي وانا كو حاجه يزلي نمبر بعربا زخيد حاجه ديو بوغروز غيري قال بزح حاجه تقدسنني طراي مصع قالك حقف شعوبك قطعناتي شو مورال حافيلو نتي كلاي معرفنا هيوتي مالتي كومود هتصنحني يهلو دو قال تقندس السينير سقعد اتي زريوسي بخبرت غزي سانير اليم مفتشعو غزي سلا تولدا زنبرت هاجر انتلس اليم انت خدكوني هاجر تزيل لكن اليم انت خدكون ازي كلتا نغير هاي انت لو بزح نجار نعا فأنا ولاستي بزي فاميلي سلازع بخص يرداني تيوات تساقط تعرفوا عدلني تقندي نعي تاش مزقابرن سوسي شالن قتل كل نجارات أجيعك نسوت له بزح نجار له السوت زي له بزح نجار كودل كم دخل قال كجبرو يخيل كي جبرو خيل قال زيد حد سبيوات له كم بزح نجار كم دولار حدا نعي نخصكم زي تاش مزقابرن أسمعت كم بعلت بيتو نتجنا أم جمار حدرا زقات أمام السنخل أميني لها تقبيلاتو كند زخونة دما نخلو تتأويرا
كيدانا أتنيعا أب آليان كنكنن بعال بيتا تتأميدا وجيحو كسب زعرب دما أبغون هاجر كوينا تسفا كتزنقو أجوخا كتبلو زوردو محسيتي تسجاراي مخانو كتأمنن زيادة مانم حلف كالجزي هو تخمر رح كم زخقل كتأمنو زكا على جيرا كم وطيو تدما هاجر كم سب نزوردو شجرجتيو نبربحو أو علو نبر هيوتون صدرون كعل جمرة كسب لبون انتخونا تأجيمون نيزب لكونت درجة عيرخبكون يبل نسو بس كل جزيس انت أقول قال إساب كبخمي يردو ما تاب حدا رح ليكونس ولا حدا سب كمين يرو كتذكر كتقال لك حجي خمي يكون ليكون قالك ساخ انت جس حدا سب جويزنا برغم زخوينوس ساخ كل جزيه هم وده خد جويده من الباطون وتقيل كاري حسب كاخد موتون تخلها كل جزيس عملها نعخذ نطبح خاله حسيب اللي قالو كتقولس كتقال لك نزلومي بتصحيو زلو درجة رئيخا ولا ونسنكل النقو كساب مترطار زبتصح كنتاتي خات عزاب كم موزيك انيا استفلالي مسارحيتات موزيك اي ملخ مس دمتو اوها حيدو درفتات افريو كابزا حليفون من اسي هاجر بركت زبالوس تطوباوي عيوتات افريو مهارن ازاناقعن زلوم استفلالي صحفاتون كام مرببات حابريتا اوريدو ترقيمو بمجد يوتيوب نبتعزبتو ابصيحو ኣብ ሬድዮ ንማውን ኣብ መዘናግዒ መደባት ሰንበት ምስ ድምፂ ሓፋሽ መደብ መዘንጋዕ ቴሌፎን ብምድላው ኣበርኪቱ ከመይ ጀሚረ ሙሉእ ጽልዋ ናይ ሳንዲያጎ ክጅምር ኢለ ዘይኮንኩ ግን ሳንዲያጎ ገለ ምስራኹ ዝንድውል ኣነኻ ድውል ኣብል ገዛ ኮፊልና ኸልና ስፒከር ግበር ኣቢለ ላገጽ ገለ ጀሚረ ሰብ ፈጺሙ ዘይፈልጠኒ ብሰበይቲ ኮይነ ድምፂ ይቕይሮ ደይፈልጡኒ ኣዝዩ ዘስሕቕ በቃ ደስ ድብል ነገራት ገለ ብጀሚርና ስለዚ ክገብር ክእል ኢለ ግን ከም ዝገብር ፈሊጠስ ሒዜ ሱኢለ ዓመታት ነዊሕ ገይር ቅድሚ ማረምትያት ሒዜ ዝፍቕእል ነይረኹም ሱኢለ ነይረ ድሓር ግን ምስ ግዜ ንዕልል ገለመለ ሰባት ክገብር ከም ድኽእል ገለ ዝፈልጡ ነይሮም ሽዑም ናይ ሬድዮ ንማ ነይሩ መደብ ውድድር ገለመለ መስለና ንሕድደንተን ጋንታታት ሽዑ ኸይደ ምስ በዓል ፊልሞን ጋዜጠኛ ፊልሞን መለስ ዘራሪብና ወገብር ክእል ኢለ ምስ በዓል ወዲ ዓበ ገለ ከይድና ብዙሕ ጌርና ንሳንዲያጎ ሓንታ ሂጂ ካፍታሑ ግሰኒ ንሳንዲያጎ በዓል እየ ተፃዊተሉ ናይ ሰምሃር ሰበይቲ ኮይነ እንደ ደው ኢለላ አትሰምሃር ጓለ ወይ ትጥዕምት ድምጪ አሲ አትድረፍለስከ ወይ ማሚና ገለ አትብለኒ ሽዑ እስቲ ካብ አውስትራሊያ አመጪ አውስትራሊያ አቦኹም ፈትወክ ጉዳን ትሪቲ ክርትም ኢላ ትሕቕ አትሰምሃር ጓለ ድረፍለስከ ታኦታ ፍላይ እምበ አሲ ትቡንካ አሻሻ ወይ ማሚና አመፀክ ገለላ በቃ ክርትም ኢላ ትሕቕ አነ ቋጋሻ እንደነ ዘዓዲ አምነው እንደነ ረዚ أستراليا أنا رز غرب وأنا متنا بزعدي أبتو أستراليا خاكل سبب فتوى قسم حربالي حتى ما ميتنشي بغني لي واي أنت خمل له حفتك خمل له thank you مامي ننزل كل أقوالي أنت حدا مع عرتسك أتسمع أنك بحس أتدمس قسم حربالي حقوس قبل مامي دي أبقى غلطي نسمعك مامي واي أنت حتسمع أنا حد يدرف لي وتازي هذا أي هلو سمهر بالي مسمر يخون قرار الدلو ها
أوتا زيادة يخفتوا معات ندي حجنا تسلمون ودسي حباسك تليفونا خدولا لامو سمهر والي زيادة يبل ليش كخبلا لي زيادة والي مامي تكبرك يا مامي قزامت فيه بون دا 56 زيادة يخبرك قلت على وين أنا بدي أسمعك حفيرك خمس لندن قال ياخذ اللقي أيوة زيادة زيادة أول كشكش كتب لك حتى بون الشيء هذا قبلني بون عفوت تقول لي مامي شكرا أنت خانايتي فوتو فيروز جلز دول كل نيرو وتودوا عليه شيء إيه أباهم تسعيلو شيء وتوزنوا واي نجس سامسون دلوا قال على بزجاجنا ونعيد مسير كنت تزقينه مع قبورت هذا يقول قليل بلو ما تقول عتر أخو إجانو كم وا عتر أيو وا أتي دم سخا وأخت ولا بيتنا لسامسون مسير كنت يا خل أتغيره ما لا تأثير أنا يتمرت تقول نص زغون عندي زغون يم زغبال أنت ما غير يجي نوعي مسير ناي قرم سولدي وانتاي ولندي ومن هاي لحق النتانيحو واي أنت هذا لا تأثير عن الريامون عريا واي أنت هذا مغرب إنك تأجي ما مستوي الحين أنا أوتوبيس 4 قرش قفلك من ليش كأخم 4 قرشي وما أنت رامو هنجبر نبت واي أنت هذا أنت أبو قرب دمو ولاتني أوتوبيس تحبوز نمبري واي يا سلام عمي يا ماما حمد شكتنا دبزانا أموتا دي كويننا كوينا والعو واي ماما ناي تأثير أنا يتمرت تقول نص زغون يم زغبال والحنتي بلونيم أوتي ما مرسي أجي نوعي مسير ليو سبح نقول كبراب هاي الناس اللي ترى أنا سكالو قرعة هنا ألات كان ديتا سائل نيرو بحتي إيش كا نعرقاوي مكيل نيرو مكيل تاسل مساء لا تاسل الله تعالى نعود مسير قرعة سالة مساء بدحريت الله على بدحريت الله تكن على هذا إيش كتنا حبي له حبي قرة بيت كده مم بولي كبير عراي سنحن يودي ስንክልና ምናልባት ከም ዓንቃጺ ምስ ሙሉእ ኣካላትና ክንገብሮም ንኽእል ዝነበርና ነገራት ካብ ምፍጻም ዝኽልክል ኮይኑ ዝስምዓና ሰባት ኣይንስኣንን ንኸውን እንተኾነ ኣብ ዝተፈላለዩ እዋናት ሳዕቤን ናይ ዝተፈላለየ ኣጋጣሚ ኣካለ ጎደሎ ክኾኑ ዝተገደዱ ወገናት በተደጋጋሚ ክብልዎ ከም እንሰምዖም ስንክልና ናይ ኣተሓሳስባ እምበር ናይ ኣካል ኣይኮነን ዝብል ተስፋ ዘስንቕ ቃላቶም እዩ መንእሰይ ሃገር እውን ተኾነ ካብዚ ዝፍለ ርድኢትን ሓሳብን የብሉን ኣብዚ ሕጂ እዋን ኮይነ ክሓስቡ ከለኹ ስንክልና ይንሰናይ እዩ ገይሩለይ ክብል ይኽእል ድማ ይብል ዝበዝሑ ኣብዚ እዋን ዘካይዶም ዘሎ ንጥፈታቱ ድሕሪ ማህረምቱ ዘማዕበሎን ነቲ ቅድሚ ማህረምቱ ዝፈታትኖ ዝነበረ ድማ ዝያዳ ክእለት ደሊቡ ዝሰርሓሉ ዘሎን እዮም ሁላትና ከም ንፈልጦ ብዛ ሃገርና ሰንኪልካ ኣብ ትሕቲ ሰብ ክሰርሕ ከቢድ እዩ ምናልባት ናትካ ትካል ሃሊካ ገለ ሰራሕ ትኽእል እያ ኣብ ከምዚ ናተይ ዓይነት ስንክልና ሒዝካ ኣብ ተቆፂርካ ክትሰርሕ ከም ደይ ትኽእል ግን ርዱእ ነገር ስለ ዝነበረ ናብቲ ዝነበረ ክምለስ ኣለኒ ኢለ ናብቲ ኣርት ናብ ግጥሚ ናብ ዜማ ዝፅርሕ ነይረ ዋላ ሽዑ ካብ ቀደም ፅሕፎ ይሕዞ ስንዶ ሰርሖ ዜማ ገብረሉ ኣብዚ ሽዑ ብናይ ደይ ከማል ዲኖ ሃገር ጥራይ ተበገስ በቃ ኣነ ባዕለይ ኣለኹ እታ ቀዳመይቲ ቪድዮ ክሊፕ ባዕለይ ኢሉን ብናቱ ድፊኢት እያ ኣነ ሓቂ ሓሽ ተመይተ ራይ ብሎ ኣውዲዮ ሰሪሕና ገለ ነይር ንግጥሚ ዜማ ሰርሖ ኣሕኮ ምስ በዓል ፓውሎ ሜጋሚክስ ፓውሎ ኦርጋን ገለ ኩሎም እዚኦም ሙዚቀኛታት ኮይኖም ሓቂ ሓሽ ንዓ ጥራይ እንኳ መፃእካ ኢሎም ሰሪሖማ አይትረዝዕዮ ትባኽልና ንበልዮ ቁዳን ዓድጓና ኣትተባኻቢ ገምገለላወይ ስነፊዑስ ንኻልእ ሰብ እውን ከምኡ ዝኣመሰሉ ታሽሙ ለውጢ ክገብር ክርኢ ከለኹ ናብ ሓቂ ዝሕጉሰኒ ሓደ ሰብ ኣብቲ ከምዚ ኢሉ ንኻልእ ሰብ ክነግር ከሎን ሓደ ጥዑይ ሰብ ንኻልእ ሰብ ክረድእ ከሎን በበይኒ ሕጂ ክንደይ ሰባት ከምኡ ተስፋ ዝቆረፁ ገለ ብዘረባ ከምዚ ኖርማል እኳ ከምዚ እኳ ከምዚ ኢሉ ከም ዕላሊ ዕልዎም ማዕረኽ ክንደይ ኣብ ሂወቶም ለውጢ ዝገበሩ ሰባት ኣለዉ ሕጂ ከምኡ ክትርኢ ከለኻ ብጣዕሚ ይሕጉሰካ ኣነ እሱ ዝገብሮስ ኣነ ነይረት ዝኾነ ኣይምገበርክዎን እየ ዝብል ሃገር መኪና ክመርሕ ምርኣይ ምናልባት ካብቶም ዘገረሙና ንጥፈታቱ
ካብቲ ብዙሕ ብውሕዱ እዩ ከም ማንም ሙሉእ ዝኣካሉ ሰብ ብዘይ ዝኾነ መሰናኽሊ መኪና ዝመርሕ ብዘጋጠሞ ስንክልና እውን ናብ ናይ ቀደም ሞያኡን ንጥፈቱን ክምለስ ስለዘይከኣለ ናተይ ዝብሎ ናይ ውልቁ ሞያ ከማዕብል ዝተሓጋገዝዎ ወለንታውያን ሰብ ሞያ እዮም እዚ ድማ ውፅኢት ናይቲ ስልጡን ባህለ ምትሕግጋዝ ሕብረተሰብና እዩ ክብል ይገሊጹልና እንታይ እዚኣ ናይ መንተራ እዚኣ ናይ ዓርኪ ያሎ ክፍለ ባይ ዝበሃል ናይ ብሓቂ ዝምስግኖ ቶርኒተረ ኣጆኻ ብለን ነይሩ መጀመርያ 50 ኪሎ ምስልኮ ብቴሌፎን ገለና ኣጆኻ ድሕርኩም ኮይኑ እታ ሞቶውን 3 እግራ ክንገብራ ንኽእል ኢና ገለ ተባሂልና ኦኬ ኢለ ምስ መጻጎ ኣጆኻ እዚኣ ደሞ ኢሉ መኪና ኣውቶማቲክ ደሊና ምፂና እቲ ብእግር ዝግበር ሲ ቢድ ቀይርዋ ሓንቲ ወላ ሓንቲ ዝኾነ ሰብሪዋ ይፈልጣን እዩ ልክ ናብዚ ፑሽ ገብራ ፍሬኖ ትዕዝ ትስዕብዋ ኣችላተረ ደቀይ ስድራ ሂዘብ ድላይ ገይሽ ባፅዕ ዘሎ ገለ ዘሎ ዝኾነ ሰብ ኣይፈልጣን እዩ ክዝውር ከለኹ ዝኾነ ሰብ ይፈልጠኒ የለን ስለዚ እዚኣ ብምልእታ ናይ ዓርከይ ናይ ክፍለ ባይ ኩሉ ግዜ ደመስግኖ ምክንያቱ እግሪ ሲንካስ ካልእ እግሪ ረኺበ ማለት እዩ መንእሰይ ሃገር ከም ባህሪ ኣብ ሓደ ዘይዓርፍ ሓርኮትኮት ባህሊ ስራሕ ዝፈቱ ሰሪሑ እውን ዘይደክም ኣብ ብርኩ ዘስተንፍስ መንእሰይ ነይሩ ስንክልንኡ ድማ ዝያደኡ ንመቕረቡን ፈለጥቱን ምቕባሉ ጸጊሙ ከም ሳዕቤኑ ድሕሪ ሓደጋ ኣብ ዝተፈላለየ ቦታታት ኣብ ዝዛወረሉ ንቕሓት ዝጎደሎ ኣጉል ሓልዮት ዘስዓቦ ሞራሉ ዝሃሲ ኩነታት የጋጥሞ እዩ ንገለ ካብ ኣጋጣሚታት እውን ኣዒልና ነይሩ ሙሉእ ለይ ተሰርሐ ዲረ ለይቲ መፅእ ፍርቂ ለይቲ ገለ ነፍሰይ ተሓፂበ ይድቅስ ከምዚ እየ ነይሩ ንጎኻ ቀፂለን ስራሕ እጂ ብከምዚ ትፈልጠን ሰበይቲ ሰንኪለ ሰንኮልኩ ብዓረብያ እንዳኸድኩ ረኺባት ሰንቢዳ ሽዑ ወይ ሃታ ሃገር ወደይ ገለ መለይላ ኣይተፈለጣን ሳይተረዳን ወይ ሞት ክዳን ኢላትኒ እጂ እዚ ቁርብ ሞት ክዳን ማለት ሲ ሞት መሓሸካ ገለ ዓይነት ኢላትኒ ነው ሰንቢዳ ያነ ባዕለ ግን ከምዚ ካብ ሓልየት ዝተበገሰ ምዃኑ ተረዲና ሕጂ ገና ምስቲ ስንክልና ምስ ህዝብና ሲ ገለ ነገር ትሑት ኣረኣያ ከም ዘለዎ ይረኣየካ ኖ ሓንሳብ ሕጂ ታዩ ናይ ሰዓት ጥራሕ ክትገዚ ካባና ማለት እዩ ምስተጫዕነ ብናፃ እዩ ዝጠዓም ተዒነን ኣክቲቬት ዝገበራልኪ ብስኽል ትዛረብላ ናይ ሰዓት ድያ ናይ ፍርቂ ሰዓት ድያ ናይ ፍርቂ ሰዓት ድያ ጥራሕ ክትገዚ እሞ ትግርኛ ትዛረብ ዶ ትኾና ወፍቲ ብዋትሳፕ እዎ ትግርኛ ካ ትዛረብ ቴሌፎን እዩ ቴሌፎን ኮይኑ እሞታ እታ ናይ ገዛኢ ቴሌፎን ሒዝያ ክመፅእ ኖ ናይ ገዛ ይኮን ግናይስክ ሞባይልኩም ከመይ እንታይ ዓይነት እያ ሞባይልኩም ሞባይል ኣላትኩም ድያ ሞባይል ኣላ ናይቲ ወዲ ጓል ኣላ እንዶ በቃ ንዓ ሒዝክን ኢኹም ትመጣ ሞባይል ሒዝክን ኢኹም ትመጣ እታ ባዶ ሸመንተ ከይትኸውን እያ ዛተ ኖ ባዶ ሸመንተ ይከውን ቴሌፎን ሞባይል ታች ስክሪን ምሻሎ ዘን ምዕቡላት ሞባይል ማች ስክሪን ታች ስክሪን እዘን ምዕቡላት ሞባይል ማለት እዩ እዚኣ ኖርማል ሞባይል ከይመስለክን እምዘን ሳምሶንግ ገሌረ ናይትክን ትመጣ ሳምሶንግ እዋ ሳምሶንግ ስላተ ትወዲ ጓለይ በቃ ሞ ንዓ ሒዝክን ትመጣ ብኣ ጌርክን ከም ትዛረባ ሕጂ ዋላ ወፃእ ተደወልኩ ሰሊ ክፈሎ ድዩ ኣይክፈሎን እዩ ሓንከሪያ ክል ብቴሌፎን ኣይኮንካ ትዛረብ በቲ ዋትሳፕ ቡጌርካ ካ ትዛረብ ብኢንተርነት ኮይንካ እወ ኢኻ ትዛረብ ብሓንከሪያ ክል እኒ እንታ ቴሌፎን ሒዝክና ጥራሕ ምጠናቡ ኣነ ኣታይ ድመሲልኒ ሚና በወደይ እታ ጓለይሲ ቴሌፎን ሒዝኪ ክድ ምስ በለትኒ እታ እዛ ናይ ገዛ ኣላትና ዶ ኖ እሲ ኮነ ናይ ገዛ ይከውኒ ሞባይል ሒዝክን ኢኹም ትመጣ ዋላ ባዶ ሸመንተ ከይትኸውን ሳስ ትንቀሳቐስ እያ እታ ባዶ ሸመንተ ተረዲና ይከውኒ ኣበይ ሞ ክትፅዕኖ ሶፍትዌር እቲ ዋትሳፕ ኣበይ ክትገብሮ ዘን ቫይበር ኣበይ ክትገብሮ ኣደዳ ኣብደ ገለ ሻንጣ ጌርኩም ትውን መስልኒ በቃ ብሻንጣ ጌርኩም ክትወስዶ ከመይ ዲ ዝኸውን ደሎ ሕጂ እታ ስምሶም ሒዘ ክመፅእ በቃ ሳምሶም ሒዝክን ምፃሕ حرا بينا بودي غني لي جنزو كنا ولا مش دم خخدن ولا حاجه غير انت يمين ابو انا ساعات كده حرا بينا بودي غني لي جنزو كنا حرا بينا مزي مزنقه تليفون يو اتكراوي سب حدر هاجر قبل እግዚአብሔርን አስዋይት ክፍለዝግን ድሕሪ መርዓኦም ኤሊም እትበሃል ቆልዓ እዮም ተቦኪሮ ብድሕሪዚ ኣብ ልዕሊ ሃገር ዘጋጠሞ ሓደጋ ሰዓበ ድሕሪ እዚ ሓደጋ ን5 ዓመታት ዝኣክል ውላድ ኣይወለዱን ወላ እውን ሳዕቤን ናይ ማህረምቱ ክኸውን ይኽእል ዝብል ጥርጣረታት ነይርዎም እዩ ድሕሪ 5 ዓመታት ግን ማንታ ውሉዳት ክበልዱ በቂዖም ኤልያናን ኤልዮራን ኢሎም ድማ ኣጠመቕወን ነኩሉ ሓሳባቶምን ጭንቆምን መዕረፊ ኣብቲ እዋን ዝተሰምዖም ሓጎስ መግለፂ ከም ዘይነበሮም እዮም ዘረድኡ ብጣዕሚ እንደ ከምዚ ክትብሎ ይትኽእልና ብዘለፅኻ ከምዚ ዓይነት ቆልዕት ምዃንን ከዓ
حدا تحقسني نجاري فقري تمشتر فقري تتحلي وكل نجار كبرك يعني شيء يعني شيء بزح سبع يصبن نيرو من البات كم زيلنا أنا بحدار نقتل المسلوس بواحد نيرو دحري محرمتي ناتي حمش عامت قلي ولدنا أنا دحر حمش عامتنا ما أنت قول عترخنا تنا عمله أجي كومي زبلنا زين كوك حسنات كيني زبلنا زين قولت أجي فقري يلا نقلم لازنا يقدم فقري بس والله فقري يعني بناتي مالتي كم بحري ماناتو حدا عينت بحري التحساسبا بعابي دما ملكع كمساسلا نصبينينا إليانان إليورانجن نناتن بلجان بحرن زلوانين إليوران ولداون زسنبدا ملكت قانقو انجليز تونن بزيكو اون ناي من بابن مزرابن كقلت بزي زخون سرع تمرتاو حجز جنا قال 3 عامت كلامه لخاتويا قانقو اديا كتملخ سلازلوا دما قانقو تግርኛ بحجز ولدا ام مهار تركب قد سكفتኦም ኮይኑ ዘሎ ድማ ምስ ሰባት ብፍላይ ድማ ምስ መዛኑኣ ክትረዳዳ ትሽገር ናይ ቅድመ ትምህርቲ ዕድማኣ ስለዝኣኸለ ድማ ምስ ክእለታን ብቕዓታን ዝሳነ ኣብ ምንዳይ ተሸጊሮም ምህላዎም ብድሆ ኮይኑዎም ምህላዎም እዩ ኤልያና እውን ተኾነ ዝነኣድ ኣፍልጦ ኣብ ሕብርታት ኣለዋ ስእልታት እውን ብግቡእ ተረዲኣ ትቐብእ ኣብ ስለ ጽበቐ እውን ተገዳስነት ኣለዋ ኮፍ ኣቢልያ በዝናይ ኦዴን ሕልፍ ከልከለኹ ሪያ ኣቢላ 3 ዓመት 2 ዓመት እንገለን ያገራ ደላሽው ካዎሽ ኢላትኒ ሕጂ ኣቢራ ኣቶም ዳ ማኪና ሓጽቡ ምክንያቱ ላቫጆ ላ ውሽጢ ኻት ላቫጆ إلى سوق إلى حليفة يا كاروش إلى كيدنا بقدمي أوتوبوس عباي كي يحتحلف قدمي تهيد دادي كينغ لونغ تبلاني ها بلا كينغ لونغ هو قال بلا نو لوك إس كينغ لونغ بلاتني سنبيدا شو سنبيدا كينغ لونغ ترى أخو كينغ لونغ تبلتا أوتوبوس أفتانا إريتيل كبابيا ما بتصحكا قال ستيشنر تبلا لا شفراو ستيشنر ويقرماي قال تبلا فتا أتجي يا شو ماكينة سنبيدا تجي عليها هبوا دي شواني له قرماي ستيشنر تاقل يعتبر لانبيباتو سنبيدنا بين يزلون شعون دام تصاكون غزا نكل نغر تطوابيله هانا فلاورز قال مله بملو تنببو لا ويقوم متيش اسمع يتكب تنبب الله كوفا بيلنا شو 5 سرعات رازنا با قال نورمال تنببو نقح تنبب هجي تا جميرا بازو خت كيت كلا خوف كتب كلا بازو خوفيلا مصحف تغنصيلا ناي قولت بعد سميرا زاويه قال دبل كوفيلا بازو تنبب No. What is one? Monkey spider. Okay, let's read now. Yeah. You get this. Look, he's crying. Yeah. You get scared him. No. This is scared him. Oh, it's okay. He's crying. You have to read. Can you read for me? He's look at me. Look at you. What are you? Yellow monkey, lion monkey. I'm a bear. They're not the bears Africa. Said the monkey, the bear is a bullet. Tell animals bear. Tell animal over that a reality. That monkey bell scared him. Scared him. نختمها نقال ديكونه نعيك تتحزل يزول على زنيره قال نقر كقبر السو يولع على يريو صبوع مشالو بدليت يقبر شو عقن بزح نقرات هجي ناي إليورا فليد بلا إليانا كامناتها خا زبلت فليد بلا نقرب عبت محبرا هو كم قلع حجسا كله نقرا أو شيء إليورا هم خذ كون شال خمسة عباي نقرا هم قلع حدا نقر جيجا إذا خمسيو كم زيكم تودي اوكي لا ترداك نقول عس كل ساستا جيزيس تردو ياخا ساكنكم يكونات تاع حوتوس تاع مزخونه تتصاوت زخون قول عمتيو تاع سبت تصنعو كم زخونه ነገር حجي اوربناتا كبدبر كاب غزا وصا مالتي برس غابز حجي زلوا بطعمي جيزيسي مسان كحلفو بطعمي يدحقس كيس كيس راس اللي راح كيس كيس Elita. Give her a kiss. Elita. Elita. Elira. Elita. Elira. I got him. أسمع أنا قبل ساعة تقرني عن إنجليش بحانتي حانت نجار كردة كلتيو من تقترد أن ترد أن لا ريحة خلت سلازلت جعل معلتي شاسة نيرو متى كساتيرو يلاتو جوعيو يلو تقرني عجير جحرايز بلا مسيلوا سيدات
سخات لا بقى هو عينت يلن رسعي عندي همزه معرخم تاشمط ሃገር ሰንኪለ ኢሉ ጾር ክኸውን ኣይመረፀን ብኣንጻር እኳ ደኣ በዓልቲ ቤቱ ደገ ወፂኣ ነፋስ ከይትህረም ደቁ እውን ዝግባእ ክንክን ናይ ኣደ ረኺበካ ዓብያ ብምባል ኣስማይ ታብ ዝኾነ ወፂኣ ክትሰርሕ ኣይድግፎን ኣስማይ ድማ ብዘለዋ ሞያ ምስራሕ ሕብስቲ ኣብ ቤት ኮይና ደቃ እናኣለየት በዓል ቤታ ትሕግዝ ሃገር ስራዓት ዕንፀይቲ እውን ተኾነ ካብ ምስርሑ ሳይተሸገረን ኣብ ቤቱ ዝግልገሉሎም ውፅኢት ዕንፀይቲ ዝኾኑ መሰረታውያን ኣቑሑ ብውልቃዊ ፃዕርታቱ ሰሪሑ እዩ ደገፍ ናይ ስድሩ እውን ኣይተፈልዮን ጅኮፍ ምስ በልኩ ኸ ገለ ነገር ክገብር ክእል እየ ኣለዋተን መቋራረፅና ኣሽቱ ማሽን ገለ መለ ምፅየ ማለት እዩ ዘንቢ ትሕዘን ጂፕሶል ገለ መለ ስለዚ ኮፍ ክትብል ከለኻ ኣብዚኣ ኮንካ እውን ኣብዚኣ ደግፌ ዝሰርሓኒ ንኣብነተን ዘድልያና ዲዛይን ገብራ ብክስታይ ንኣብነት ሱዚ ጣውላ ዝብዝ ንሪኦ ዘለና ቴሌቭዥን ሰፈር ገለ መለ እንዳበልኩ እዚ ሰናይ ከዓ ሓወይ ኣሎ ሓወይ ከብሎ ይደፍር ሓዋነስ ማይት ንእሽቶ እዩ ሓወይ እዩ ምስኡ ንዓ ሕዘለይ ካብዚ ኣቁረፃ ካብዚ ዓቅና እንዳበልና ኢና ንገብሮ ማለት እዩ ናይ ፈለኛሙ ነገር ከዓ ኣብቲ ትርፊ ግዜ ኮፍ ክብል ኣይደልኒ ነይረ ካብ ቀደም ማለት እዩ ድሕሪ ሓዳር ምስባርና ከምዚ ዝብለክ ደለዎ ብሓንቲ ፋሚሊ ኢና ተበጊስና ኩላትና ሽዑ ሕጂ ዓበይቲ ኮይኖም እዮም ዓብዮም እዮም ጎቢዞም ሽዑ ናይ ቅድሚ 10 ገለ ዓመታት ግን ሕጂ ዘሎ ሰናይ ወይ ሕጂ ዘለና ዝሬት ቅድሚ 10 ገለ ዓመት ኣሽትዮም ነይሮም ሕጂ ድማ ናይ ብሓቂ እዮም ዝሕግዙኒ ስቲል ማለት እዩ ልክዕ ካብ ስማይት ፈልየ ክሪኦም ኣይደለን እየ ምክንያቱ ብጣዕሚ ኣብ ነፍሲ ወከፍ ምንቅስቃሳተይ ናታቶም ሓገዝ ብጣዕሚ ዓብዪ ነገር እዩ ኩሉ ግዜ የመስግኖም ነስማይት እውን ሓገዝ ዝኾኑዋ ማለት እዩ ንዓይንቲ ሓጊዞም ልክዕ ኢሉ ከብል ይደሊ መንእሰይ ሃገር ንተዓዘብቲ ይምህር እዩ ዝብሎ ትሕዝቶታት ብመገዲ ኢንተርነት ካብ ዝተፈላለየ ፅሑፋት ተርጊሙ ተዓዘብቲ ብዝርድኦም ቋንቋ ኣበሓሕላን ወላ እውን ብትሑት ኣታዊ የቕርብ እዩ ካብ ትዕዝብቱ ከም ዝተረድኦ ግዳ ዝያዳ እቶም መሃረ ትሕዝቶ ዘለዎም ተዓዘብቲ ናብ መዘናግዒታት ከም ዝዛዙ እውን ዝግደሱን እዩ በዚ ኣጋጣሚ ዘሕለፎ መልእኽቲ ድማ ክንመሃረሎም ዝግባአና ትሕዝቶታት ዕሽሽልና ክንሓልፎም ከም ዘይብልና እዩ ዋይ ኣታ ሓንቲ ወደይ ሓደ በዓልቲ ግዳደይቲ መፅእ ኣስሓቕደይቲ ውዕለና ኣብቲ ገዛ متينا نمينا شقد حيش كايو متى أزفخ هر واي يا عمي سود أتي مش أخذ لكم من شو متخلى عيكا تينو واي تينو واي تينو الكهالو أنت شو معك بخمر يوم كتينو لهم تينو يمثل قام مساج تينو مثل تينو أنت لون دي وشله حيش كاي حيش كايو متى حدا بعلتمو هر زين علي نوع الكرتم إلى سيقريكم كلكم ما نسينا رحمة بلو تحمى غزام دقاي هر حنس ودي هر بار يوحنس باتو زي مزنقة تليفونيو واي شرد هذا اللي تاني حريت زرقستا ፅባቐ ባህልን ባህላዊ ኣልባሳትን ኣብ ደቂ ኣንስትዮ ዝድህስስ ትሕዝቶ ዘለዋ መተዓበይቲ ክፍኡኪ ኣይምነን ሳላ ዝሓለፉ ዝብላ ከምኡውን ንሃገራዊ በዓላትና ዝውክል ስራሓት ናብ እዝኒ ሰማዕቲ ኣብፂሑ ይርከብ ገና እውን ኣብ መስርሕ ዝርከባ ፍርያት እውን ኣለውኦ ሃገር ሓደ ካብቶም ጀመርቲ ናይታ ኣብ 1994 ዝቆመት ጉጅለ ባህሊ ሸዊት ኮይኑ ብሉጣት ተጥበባውያን ኣብ ምፍራይ እጃሙ ኣበርኪቱ እዩ መሳርሒ ሙዚቃ ከም ክራር ጊታር ፍሉት ኦርጋን እውን ይፃወት እዩ እዛ ንዕዘባ ዘለና ቦታ ከባብ ማይጃሕጃሕ እትርከብ ኮይና ጽምው ዝበለት ንመጽለሊ ምችእቲ ቦታ ብኦፊስ ናይ ሃገር ትፍለጥ እያ መሳርሒታት ሙዚቃ ቃኒዩ መምልኢ ድምፂ መሳርሒ ኣዋዲዱ ልክዕ ከም ኣብ ስቱድዮ ዘሎ ገጥሚ ይኹን ዜማ ከምኡውን ዝተፈላለዩ ምስ ነጥበብ ዝተኣሳሰር ስራሓቱ የሳልጥ ኤርትራ ሃገር ጀጋኑ እያ ምእንቲ ባንዴራ ድማ እልፍ ኣላፍ ወዲቖም ሃገር ኣባል ሻምናይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት እዩ ዕድል ገይሩ ድማ ብሂወት ተመሊሱ
ሃገርን ሃገራውነትን ንመንእሰይ ሃገር ሕቶ ኣይኮነን ደቆን ሙሉእ ስድራ ቤቱን ብዛዕባ ኤርትራ ባንዴራ ስዋዓት ክፈልጥዎን ክርድእዎን ዘለዎም ኣብ ግዜኡን እዋኑን ካብ ምርዳእን መምሃርን ድሕር ኣይብልን መርኣያ ናይዚ ድማ ስእሊ ናይ ስዋዓት ኣባላት ስድራ ቤቱን ብዓባያ ድማ ባንዴራ ሃገሩ ኣብ ቤቱ ብኽብሪ ተሰቒላን ረኽባ ኣብ ምሳይ ዝነበሩ ዝተሰውኡ ኣለዉ ኣዕሩኽተይ ኣሕዋተይ ዓበይቲ ኣያታትና ኩሎም ናፅነት ከምፁ ዝተሰውኡ ኣለዉ ብዓብዪ ምሳይ ካብ ጎነይ ዝወደቑ ብዙሓት ኣለዉ ብዙሓት ብፆተይ ከዓ ኣብ ጎነይ ወዲቖም ስለዚ ግድን እዩ ባንዴራ ከኽብር ስለታ ባንዴራ እዩ ኣነ ንባዕለይ ካብ ዕድመይ ፍርቂ ዕድመይ ናብ ውትድርና ወይ ናብ ምክልኻል ሃገር ዝወፈኹ ሰብ እየ ንስለታ ባንዴራ ማለት እዩ ስለዚ ብኸምኡ እየ መዓልቲ ስዋኣት ሕጂ ሓንቲ ደርፊ ግድን ክሰርሕ ተገደደ ግጥሚ እየ ዝሰርሕ መዓልቲ ስዋኣት ክብርኻ እዩ መግለፂ መንነትካ እዩ ኣነ ኣዊሽ ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ኣብ ነፍሲ ወከፍ ሳሎን ናይ ሓደ ስድራ ባንዴርኡ ክሰቅል ደስ ብለኒ ባባይ ዝመረኒ ኩሉ ሻዕ ንሃገርካ ከተኽብር ኣለካ ንሃገርካ ፅቡቅ ጌርካ ክትሕዝ ኣለካ ንሃገርካ ከተበርክት ኣለካ ሃገር ኣብ መወዳእታ ዕላልና ሞያስ ነጥበብ ብዝለዓለ ክቐፅሎን ክሰርሓሉን ምዃኑ እዩ ነጊሩና ንሕና እውን ብወገንና መደባቱ ኣብ ዓወት በፂሑ ክንርኢ እናተመነና ምስ ስድርኡ ብዘለዎ ደስ ዘብል ፍቕርን ሓድሕድ ምክብባርን መረድዳእን እናተመስጥና ተፈሊናዮ ከምዚ ናትና ንኩሉ ሰብ ዝምነየሉ ማለት ተፋቒርካ ኩሉ ነገር ብሓደ ኮይንካ ክትገብሮ ብጣዕሚ ካብቲ ዘሐጉስ ነገር እዩ ባስ ብዙሕ ነገር ትርኢኻ ወፂኻ ብዙሕ ደየሳኒ ነገር ብዙሕ ኣብ ምጃሉ ኩሉ ነገር ዘለዎ ብሰይ ዘይጠቅም ነገር ክፋሓፋሕ ትርኢኻ ብዙሕ ነገር ሕጂ ኩሉ ሻዕ ግን ፍቕሪ እንድሕር ኣሎ ኮይኑ ደይፅወር ነገር የለን ይህምሂን ከምዚ ሓደ ነገር ክትገብር ክልቴኻ ክትሰማዓሉ ኣለካ ንዋኣን ጌርዮ ከምኡ ከይድ ኣለዎ እንዳበልካ ደፋሓፋሓካ ነገር የሉ እዩ ሕጂ ወልሻ ስምታ ብዝረራብ ይህን ብባልን ያታ ቀንዲ ንከምዚ ኢልካ ንክትቅፅል ኩሉ ነገር ክትብድሆ ሕጂ እስካል ሰብ ካኹም የምነ يقنل خبرت حبل جنبك عسي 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 عمبعي عسي عسي عسي